السلام عليكم ورحمة الله وبركاته. How are you dear students؟ معكم مستر عاصم. إن شاء الله خلال الفترة الجاية هكون معكم يومي السبت والثلاثاء لشرح مادة اللغة الإنجليزية، وحل الأسئلة والتسميع هيكون من خلال الجروبات. Today we are going to start with unit 1 My Family and Me. النهاردة هنبدأ بالوحدة الأولى، الدرس الأول والثاني My Family and Me. إن شاء الله تستفادوا معنا. تنساش تعمل لايك سبسكرايب وتفعل الجرس عشان يوصلك كل الحصص بتاعتنا. Are you ready? So let's start. Hi there, welcome back. My family and me, lesson 1 and 2. Hand. Hand. Chess. Chess. Hobby. Hobby. Interview. Interview. Quiz. Quiz. Research. Research. Twins. Twins. Voluntary work. Voluntary work. Belong to. Belong to. Birthday. Birthday. Children. Children. Dictionary. Dictionary. Drums. Drums. Diary. Diary. Age. Age. Sport. Sport. Football. Football. Basketball. Basketball. Match. Match. Proud. Proud. Music. Music. Next to. Next to. Hospital. Hospital. Family. Family. Member. Member. Favorite. Favorite. Both. Both. Stories. Story. Stories. Teacher. Teacher. Things. Things. Today. Today. Together. Together. True. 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 Unit. Unit. Call. Call. Discuss. Discuss. Finish. Skim. Sort. Club. Club. Family members. أفراد العائلة. Grandfather. Grandfather. Grandmother. Grandmother. Father. Father. Mother. Mother. Brother. Brother. Sister. Sister. Son. Son. Daughter. Daughter. Husband. Husband. Wife. Wife. Uncle. Uncle. Aunt. Aunt. نيفيو ابن الأخ أو الأخت. نيس نيس بنت الأخ أو الأخت. great grandfather great grandfather أبو جدك أو جد أبوك. great grandmother أم جدك أو جدة أبوك. parents parents cousin cousin conjugation of regular verbs تصريفات الأفعال الغير منتظمة. أي فعل ليه ثلاث تصريفات؟ present past past participle مضارع ماضي تصريف ثالث. احنا الأزمنة اللي هندرسها السنة دي في سنة أولى المضارع والماضي فقط. write wrote written tell told told show showed shown find found found
meet met win won drive drove driven throw through thrown words and opposites الكلمة وعكسها male female the same different ask answer start finish true false untrue like hate win lose new old prepositions and expressions حروف الجر والتعبيرات picture of belong to complete a diary يكمل مذكرة يعني يوميات skim through يتصفح خلال watch a football match in a band في فرقة on TV proud of فخور بي tell about يخبر عن verbs and nouns that go together افعال واسماء بيجوا سويا يعني الاسم بياخد الفعل ده لازم ما ينفعش فعل غيره do voluntary work يقوم بعمل تطوعي اي كلمه work تشوفها تاخد فعل ايه do homework housework voluntary work work only كلهم بياخدوا فعل ايه do اهو do work يؤدي عملا go swimming اي نشاط اخره ing ياخد فعل ايه go shopping go swimming go diving go snorkeling وهكذا listen معناها يستمع listen to music on the radio يسمع الى الموسيقى في الراديو listen to the teacher يسمع للمدرس play basketball play chess play the drums يعزف على الطبل او يدق الطبول play football يلعب كرة قدم play مع كل الالعاب اللي فيها كرة وchess طبعا play hobby لديه هواية have a hobby لديه هواية او عنده هواية definitions التعريفات uncle your mother's or father's sister اخت بابا اخت ماما اسمها aunt عمة او خالة uncle عم او خال your mother's or father's brother اخو بابا او ماما grandfather a kid your mother's or father's father ابو بابا او ماما your mother's or father's mother بابا او ماما اسمها grandmother brother your parents' son your parents' son sister your parents' daughter brother your parents' son ابن والديك son sister your parents' daughter بنت بابا وماما اسمها sister cousin your aunt and uncle's daughter your aunt and uncle's son or daughter ابن او ابنة العم او العمة الخال او الخالة كلهم اسمهم cousin twins توأم two children born at the same time طفلان ولدوا في نفس الوقت voluntary work you do for no money عمل تقوم به بدون مقابل او بدون فلوس band a group of people مجموعة من الناس who play music together يعزفون موسيقى together سويا fourth كل من two معناها ايضا تأتي في نهاية الجملة fourth Helen's parents كل من والدة Helen's are doctor you are not smart enough to use computer انت لست ذكي كفاية لاستخدام الكمبيوتر I'm too وانا أيضا يمكن حرف جر إن يأتي مع الشهور والسنين وفترات اليوم لو كان شهر إن جون
سنة in 2011 in the morning, in the evening, in the afternoon. أما night تأخذ حرف الجر at. حرف الجر on يأتي مع الأيام والتاريخ كامل. On Saturday يوم السبت. On June 2004 ده تاريخ كامل تأخذ حرف الجر on. It's called or called يسمى أو يدعى. My grandfather is called نبيل. Her cousins ولاد عمها are called أحمد and منى. Be aged يبلغ من العمر. Be aged. They are brothers and they are both aged 12. كلاهما يبلغ من العمر عمل أول. He and is are 12. هم أخوة وكلاهما يبلغ من العمر 12 عام. What kind of لما أسأل عن نوع بقول لك ما نوع كذا. What kind of voluntary work أي نوع من العمل التطوعي تقوم به. Reading. Hello, my name is Ahmed. I'm 13. This is my picture of my family. هذه صورة لعائلتي. My mom's name is Amira. اسم والدتي أميرة. She is a teacher. إنها مدرسة. Next to her بجوارها is my dad. جنبها يكون والدها. His name's عادل. اسمه عادل. He is a teacher. إنه مدرس. Full. أيضا. Fourth. My parents are teachers. كل من والدي are teachers at the same school. يكونوا مدرسين في نفس المدرسة. They have one daughter. عندهم ابنة واحدة. She is my sister لميا. هي أختي لميا. And she is 9 years old. وهي عندها 9 سنوات. And they have two sons. ولديهم ابنين. Me, أنا. And my brother خالد. وأخي خالد. He is 11. عمره 11 عاما. Our grandfather is 64. 64 عاما. And she is called our grandmother. Our grandmother is 64. 64. And she's called Hoda. وتسمى أو تدعى هدى. She is my mom's mother. هي أم والدتي. My mom's father is our grandfather. My mom's father is our grandfather. أبو والدتي يكون جدي. He is called عمر. يسمى عمر. He is 65. Their daughter's called Judy. Their daughter يعني بنتهم بنت جد وتدا تسمى إيه؟ جودي. She is mom's sister. أخت أمي. And she is my aunt. وهي عمتي. My uncle's called مروان. عمي يدعى أو يسمى مروان. He is a doctor. هو طبيب. Their son is called طارق. وابنهم اسمه طارق. And he is my cousin. وهو يكون خالي. It's his birthday today. نهاردة عيد ميلاده. He is 13 years old. عمره 13 عام. Structures. قاعدة النهاردة. Pronouns. الضمائر. ضمائر الفاعل. I. أنا. He. هو. She. هي. It. هو أو هي لغير العاقل. We. نحن. They. هم. You. أنت. أو. أنتم. I. He, she, it, we, they, you. دول اسمهم ضمائر الفاعل يأتوا في أول الجملة يحلوا محل الفاعل. نشيل الفاعل اللي عايد عليهم نشيلها ونحط ضمير مكانه. I, he, she, it, we, they, you. يبقى تحل محل إيه؟ فاعل. تأتي في أول الجملة. زي ما انتم شايفين هي بدأ بحرف كاف. لأن تبدأ الجملة. Me, him, her. It, us, them, you. هي ضمائر المفعول تأتي بعد الفعل. He bought me. اشترى لي. He bought him. اشترى له. He bought her. اشترى لها. He bought it. اشترى لها. عيد على القطة مثلا. He bought us. اشترى لنا. Bought them. اشترى لهم. He bought you. اشترى لك. جت بعد الفعل أو حروف الجر. نيجي لدرسنا الأساسي ضمائر وصفات الملكية. Possessive. Adjective. My. His. Her. It's. Our. Their. Your. Your. My teacher. مدرسي. His car. سيارتي. Her pot.
كتابها. It's tail زيلها لأخرى مثلا. It's food طعمها. Our father والدنا. Their mother أمهم. Your book كتابة. دي صفات الملكية بيجي وراها الاسم. أما ضمير الملكية بيحل محل صفة الملكية وضمير الملكية زي ما هنشوف دلوقتي في الشرح. Mine, his, hers, ours, theirs, yours, yours. الجدول ده يتحفظ زي اسمه للناس اللي مش حافظاه. Possessive adjective صفات الملكية. إيه هي صفات الملكية؟ My, his, her, its, our, their, your. أحمد spin ألم أحمد. عايز أشيل أحمد من الجملة وأحط ضمير مكانه وبحط إيه؟ أحمد من الجملة. عايز أشيل أحمد من الجملة وأحط ضمير مكانه يبقى إيه؟ His spin. Sara's car سيارة سارة يبقى إيه؟ Her car سيارتي. خلاص؟ طيب عايز أقول سيارتي أنا يبقى my car. نشوف مع بعضنا في الأمثلة. His teacher مدرسه gave him a present أعطاه هدية. His teacher. This is Nada's pen. لو شلت Nada's أحط ضمير مكانها her pen صفة ملكية. My father is a doctor والدي يكون طبيب. This is its leg رجلها عايدة على ذراعه. Give me your book أعطيني إيه؟ كتابك. This is their school هذه تكون مدرسة. دي صفات ملكية. ليه حطينا صفة ملكية بعدها الاسم؟ هنا her pen my father its leg your book هنا وراها اسم school وراها اسم بقول بتاع مدرستهم هم فبصفها يبقى احط صفات ملكية. تمام؟ يبقى صفات الملكية تأتي قبل الاسم المملوك possessive pronouns ضمائر الملكية. ضمير الملكية قلنا بيحل محل صفة الملكية وضمير الملكية. mine his ملكه hers ملكها ours ملكنا theirs ملكهم yours ملكك. صفة الملكية وحط لها اس. her hers our ours their theirs your yours ودي بتيجي في اخر الجملة غالبا. اما mine his دول بحفظهم زي ما هم مفيش اس. تستخدم ضمائر الملكية بدلا من الاسم الذي ينتهي بأبوستروفي اس للملكية والاسم المشار إليها. يعني this is Ahmed's house هذا منزل أحمد. بدل ما أقول إيه؟ منزل أحمد أقول إيه؟ his house. وممكن أشيل his house أقول this house is Ahmed's أو his ملكه. this house is mine اللي هي تساوي إيه؟ my house. تمام؟ this house is mine. شلت my house شلت الضمير صفة الملكية شلت صفة الملكية والاسم المملوك وحطيت مكانها كلمة mine. This is Ahmed's car. Ahmed's car يعني سيارة أحمد تساوي كلمة his أو it's Ahmed's. it's Ahmed's يعني ملك أحمد وبس ما تكتبش car بعد. This book is hers هذا الكتاب ملكها. her book كتابها. فلو شلت كتابها قوله his. that house is hers. that house is hers هذا المنزل ملكها. This bag is yours. هذه الشنطة ملكك. اسمها your bag. This school is ours. ملكنا اللي هي our school. دي بالنسبة لصفات الملكية ضمائر الملكية. صفات الملكية عشان الإجابة بيجي بعدها اسم زي كلمة her book, her bag, your bag, my house. أما ضمير الملكية بيجي غالبا في آخر الجملة ومش وراه اسم. مفيش وراه اسم فقوله mine, hers, yours. وممكن تبدأ الجملة وقوله your house is small, ours بتاعنا is big كبير. تمام منزل. فممكن أبدأ بها الجملة أو فقرة بس مش وراها مفيش وراها اسم. whose معناها ملك من أو لمن. الحاجة دي بتاعت مين. whose بعدها اسم. لو الاسم ده مفرد استخدم is. لو الاسم ده جمع استخدم are. وبعدها احط ضمير. لو كان مفرد احط it. لو كان جمع مع are احط they. والاسم جمع are they. اسم مفرد is it. او ممكن استغنى عن الاثنين دول تكتب this that للمفرد these those للجمع. whose book is it كتاب من هذا. who does
this book belong to. يا سؤال تاني لو سأسأل belong to يعني يخص لمن يخص هذا الكتاب. بس خلينا في سؤالنا العادي اللي هنسأل فيه whose book is it. كتاب من هذا؟ it's أحمد's book. it's أحمد's book يعني كتاب أحمد أو it's his book أو it's أحمد's كتاب أحمد. لأن ذكرنا الكتاب فممكن نستغنى عن كلمة كتاب وهي it's أحمد's it's his book it's his ملكه. It's Ahmed's اللي هي تساوي It's his. It's, it belongs to Ahmed. وممكن أقول إيه It belongs to him. It belongs to him. إنه يخص أحمد. يبقى عند السؤال عن شيء ملك من Whose is it. لو كان الاسم مفرد Whose اسم جامع Is are they أو Whose books are they. في الجواب ممكن أقول صفة ملكية وبعدها اسم أو ضمير ملكية أو إني أستخدم belong ومفعول. That's all today. إن شاء الله نحل الأسئلة في أي ملخص معاك ونتقابل إن شاء الله نحلهم قبل الحصة الجاية. نراكم على خير والسلام عليكم ورحمة الله وبركاته.